ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەسى ۋە خىتاي تېمىلىق تور مۇھاكىمە يىغىنىغا خوش كەلدىڭلار. يىغىننىڭ مەنپەئەتلىك، ئۈنۈملۈك بولۇشىنى سىلەرنىڭمۇ ياقتۇرۇپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. مەن بۈگۈنكى، يەنى 2020-يىلى 7-ئىيۇلدىكى تور يىغىنىنىڭ رىياسەتچىسى ئابدۇلئەزىز. مەن ئالدى بىلەن جانابى ئاللاھتىن ھەممىڭلارغا ھەممىدە ساغلاملىق تىلەيمەن. ئاللا ھەممىمىزگە ساغلام ئېتىقاد، خالىس نىيەت، تەۋرەنمەس ئىرادە، پايدىلىق ئىلىم، ئېسىل ئەخلاق ئاتا قىلسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەسى ۋە خىتاي تېمىلىق تور مۇھاكىمە يىغىنىمىز تۆت نەپەر قىممەتلىك تەتقىقاتچىمىزنىڭ مۇناسىۋەتلىك تېمىدىكى دوكلاتلىرى ۋە ئۇلاردىن سورىلىدىغان، ئەگەر سوئال بولۇپ قالسا، سوئاللار بىلەن بىرلىكتە 1 سائەت ئەتراپىدا داۋاملىشىدۇ. يىغىننىڭ ئېلانىدىنمۇ كۆرگىنىڭلاردەك، دوكلات سۇنغۇچىلار ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم، ئىنستىتۇتىمىزنىڭ قۇرغۇچى ئەزاسى، تەتقىقاتچىسى رۇقىيە تۇردۇش خانىم، ئىنستىتۇتىمىزنىڭ قۇرغۇچى ئەزاسى ۋە تەتقىقاتچىسى نىجات تۇرغۇن، يەنە ئىنستىتۇتىمىزنىڭ تەتقىقاتچىسى مەلىكزات ئەخمەت قاتارلىقلاردىن ئىبارەت. يىغىنىمىز ھازىر رەسمىي باشلاندى. بىز ئالدى بىلەن ھەرقايسى دۆلەتلەرنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىغا ئالاقىدار ئىستراتېگىيەلىرىنىڭ ئارقا كۆرۈنۈشلىرىنى ياخشى چۈشىنىش ئۈچۈن، دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمدىن ھىند تىنچ ئوكيان قەيەر، نېمىشقا مۇھىم، ئۇ قانداق ئارقا كۆرۈنۈشلەرگە ئىگە دېگەن سوئالنى سوراش بىلەن پروگراممىمىزنى باشلىساق. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، قېنى مەرھەمەت. سالامۇن ئەلەيكۇم. ئەسلىندە 2017، 11-ئايغىچە بۇنداق بىر ئۇقۇم يوقتى. شۇ يېڭى ھاكىمىيەت بېشىغا كەلگەن ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭكى مۇشۇ 2017، 11-ئايدا شەرقىي ئاسىياغا زىيارەت قىلغان چاغدا، ئاشۇ ۋاقتىدا ئوتتۇرىغا قويدى. دېمەككى، بۇ ئۆزىنىڭكى مەسلىھەتچىلەر تەرەپتىن بۇنى تەييار قىلىپ بولغان دەپ كۆرسەك بولىدۇ. ئەمما بۇندىن ئەۋۋەلمۇ مۇشۇ ئامېرىكىنىڭكى پېنتاگوننىڭكى بەزى دوكلاتلىرىدىمۇ ھىند پاسىفىك ئىستراتېگىيە ئەمەس، ھىند پاسىفىك رايون ئىستراتېگىيە دەپ، رايون دېگەن بىر گەپ بارتى. يەنى بۇ يېڭى بىر نەرسە ئەمەس دېمەكچى. يەنى ئامېرىكا ماۋۇ ھەربىي تەرەپتىن بۇنى تەييار قىلىپ بولغان دېسەك بولىدۇ. شۇنىڭدىن كېيىنلا يەنە بىر ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى. بۇ ئۇقۇمنىڭكى ماناسى شۇ، يەنى بۈگۈنكى بىزنىڭ بىلگەن ھىند ئوكيانۇس بىلەن ماۋۇ پاسىفىك ئوكيانۇسنىڭ بىرلەشكەن يەردە بىر ئىستراتېگىيە ئىتتىپاق قۇرۇش. سىياسىي جەھەتتىن دەيدىغان بولساق، ئەۋۋەل مەن دېگەندەك، بۇ يېڭى ھۆكۈمەت بىلەن بىللە چىقتى. ئەسلىندە كونا ھۆكۈمەتتىمۇ مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر پىلانى بارتى، ئىستراتېگىيە پىلان. ئۇ بولسا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتلەر ھەمكارلىقى دېگەندەك بىر تەشكىلات. TPP دەپ قىسقىچە ئىسمى بېرىلگەن. ئۇ ئوبامانىڭكى ۋاقتىدا چىقارغان نەرسە، ئەمما ھەم كونگرېدا ھەمدە ماۋۇ ئوباما ھۆكۈمىتى تەرەپتىن بۇنى ئىجرا قىلالمىدى. يەنى قوبۇلمۇ قىلىنمىدى. ترامپ كەلگەندىن كېيىن بۇنى ئەتكەس قىلدى ۋە بۇنىڭ يېرىگە ھازىر بىز دەۋاتقان، مۇزاكىرە قىلماقچى بولغان مۇشۇ تېما، مۇشۇ ئۇقۇمنى، ئىسىمنى ئىشلىتىشكە باشلىدى. ئىستراتېگىيە جەھەتتىن دەيدىغان بولساق، ئەسلىندە بۇ خىتاينىڭكى يىپەك يولىنىڭ دېڭىز تەرەپتىكى يولنى توساش. شۇڭاشقا بۇ ئىچىدە نۇرغۇن دۆلەتلەرنى ئالغان. مىسالغا، ھىندىستان بۇرۇن مۇشۇ ئامېرىكىنىڭكى ئاسىيا تىنچ ئوكيانۇستىكى ئىستراتېگىيىنىڭ سىرتىدا تۇراتتى. مىسالغا، تايلاند ۋە فىلىپپىن دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر ئامېرىكىنىڭكى مۇشۇ ھەربىي جەھەتتىكى مانېۋىرغا قېتىلىپ، مۇشۇ ئىشقا ئارىلاشقان. ئەمما ھىندىستان بەك ئارىلاشمىغان. بۇدا ئەمدى مۇشۇ ئىسىم بىلەن ھىندىستاننىمۇ ئىچىگە ئالغان بولدى. ۋە شۇنداقلا جەنۇب تەرەپكىمۇ كېڭىيىپ، يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيەگىچە يېيىلدى. يۇقىرىغا، يەنى شىمالىي بۇ نېمە، تىنچ ئوكيانۇستىكى بۇ ژاپونىيە ۋە ماۋۇ كورېيەلەرنىمۇ بۇرۇن زاتەن شېرىك دۆلەتتى، ئۇلارنىمۇ ئىچىگە ئالغان بىر ئىستراتېگىيە پىلان. مەقسەت خىتاينى مۇشۇ ھىند ئوكيانۇستا ۋە مۇشۇ تىنچ ئوكيانۇستا مۇھاسىرىگە ئېلىش. ئىستراتېگىيەلىك بىر مۇھاسىرە. بۇ مۇھاسىرە دېگەن گەپ ئۇرۇپ سېلىپ قىلىش ئەمەس، خىتاينى بىر قايىل قىلىش ياكى بېسىم بىلەن ئۇنى قورقۇتۇش. شۇنىڭغا بۇ بىر ئىستراتېگىيە پىلاننىڭكى مەركىزىدە، نىشاندا خىتاي بار دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئىستراتېگىيە نىشاندىن سىرت، بۇنى ئىجرا قىلىش جەريانىدا يەنە شۇ كونا شېرىك دۆلەتلەر بىلەن بىرلىكتە بۇنى ئېلىپ بارماقچى. پەقەت ھازىرغىچە بۇ تېخى ئىچى تېخى تولغان ۋە ئىجرائاتنى باشلىغان بىر ئىستراتېگىيە ئەمەس. ئەمما مۇشۇ ئوبامانىڭكى ۋاقتىدا پېنتاگون تەرەپتىن تەييار قىلغان بىر دوكلات بارتى، 2010دا، 2030 ئىسمى بېرىلگەن، ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا تەييارمۇ دېگەن. ئەشەدە بىر قارار چىقىرىدۇ ۋە كېيىن ھۆكۈمەتمۇ قوبۇل قىلىدۇ. يەنى 2020گىچە، يەنى بۇ يىلغىچە ئامېرىكىنىڭكى ھاۋا كۈچلىرى، ھاۋا قۇۋۋەتلىرى ۋە شۇنداقلا دېڭىز قۇۋۋەتلىرىنىڭكى 60%ى ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا يەرلىشىشى لازىم. ئەسلىدە سوۋېتلەر ۋاقتىدا بۇ كۈچ ياۋروپادا ئىدى. ياۋروپادىن كۆچۈپ، ھازىر تىنچ ئوكيانۇس تەرەپكە ئېچىلغان قارىغان چاغدا بۇ خىتاينىڭ كەلتۈرىدىغان ھەقىقىي بىر تەھدىتنى ھېس قىلغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنى ئوباما ھۆكۈمىتىدە بۇنداق پىلانلىغان ۋە داۋام قىلغان، ترامپ ھاكىمىيىتىدىمۇ بۇنى داۋام قىلغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەڭ مۇھىم بولغان بىر ئەھۋال، 2018دە بۇرۇنقى يەتتىنچى فىلو، يەنى يەتتىنچى ئاسىيا تىنچ ئوكيانۇس ئارمىيىسى، بۇلارنى يەتتىنچى